مسلم ليگ نون جي چيف آرگنائيزر ۽ سينيئر نائب صدر مريم نواز پي ٽي آء کي مشورو ڏنو آهي ته جيل ڀريو تحريڪ عمران خان جي گهرواري بشريٰ بي بي ۽ ان جي دوست فرح گوگي کان شروع ڪئي وڃي. ڪارڪن ڇو گرفتار ٿين؟ شهباز شريف جي پنجاب ۾ ڏهن سال ۽ عمران نيازي جي ڪي پي ۾ ڏهن سالن جي حڪومت وچ ۾ مقابلو آهي. ايبٽ آباد ۾ تنظيمي ڪنوينشن کي خطاب دوران مريم نواز عمران خان کي تنقيد جو نشانو بڻايو ۽ کيس مخاطب ٿيندي چيو ته اوهان جي فرنٽ پرسن فرح گوگي دبئي ڀڄي وئي، هيري جي منڊي رشوت اوهان جي بيگم صاحبه ورتي، گرفتاري اتان شروع ٿيڻ گهرجي، رشوت وٺي اوهان فائل تي صحيحون ڪيون آهن، ڪارڪن ڇو گرفتار ٿين؟ مريم نواز وڌيڪ چيو ته جيڪو چوندو هو 300 ڊيم ٺاهيندو، اهو قوم کي ڊيم فول بڻائي هليو ويو. پشاور ڌماڪي جو ذميوار عمران خان آهي، جنهن جي 10 سالن کان صوبي ۾ حڪومت آهي. شهباز شريف جي پنجاب ۾ 10 سال ۽ عمران خان جي ڪي پي ۾ 10 سالن جي حڪومت وچ ۾ مقابلو آهي. مين آئي هون خيبر پختونخوا يه پشاور مين ابهي ابهي ڌماڪا هوا هي مجهي بڙا بڙي تڪليف هي سينڪڙون قيمتي جانين گئين ليڪن اس ڪا ڪون قصوروار هي اس ڪا وو قصوروار هي جو 10 سال خيبر پختونخوا ڪي اوپر حڪومت ڪرتا رها. هيليڪاپٽر ڪي ليي آپ خيبر پختونخوا ڪي وسائل بي دردي سي استعمال ڪرتي رهي. خيبر پختونخوا مين وزير اعليٰ هائوس اور گورنر هائوس ڪو آپ ني اپنا اڊا بنايا هوا ٿا جهان بيٺ ڪر آپ خيبر پختونخوا ڪي وسائل آپ هوا مين اڙاتي ٿي اپني خاني مين اڙاتي ٿي اور آپ ڪو اتنا خيال نهين آيا ڪي وهان پر آپ جو لا انفورسمينٽ ايجنسيز هين آپ ان ڪو ڪوئي ان ڪو مضبوط ڪري ان ڪو ڪوئي اسٽرينٿ the وو آج اس طرح شهيد هئي جس طرح نهتي لوگ شهيد هوتي هين. ليگي اڳواڻ جو چوڻ هو ته ڪي پي جي هر رٿا تي نواز شريف جو نالو لکيل آهي، سندس اکيون ڏسي ڏسي ٿڪجي پيون پر ڪي پي ۾ عمران خان جو هڪڙو منصوبو نظر نه آيو، ڪي پي ۾ هزارا موٽر وي آهي ان تي به نواز شريف جو نالو لکيل آهي. اب وو وقت آ گيا هي پهلي تو مسلم ليگ نون ڪي بهت بڙي ڪاميابي ڪي داستان هي ڪي جب مسلم ليگ نون اقتدار مين آئي پاڪستان ڪي آج جتني ڀي آج قابل ذڪر منصوبي هين چاهي وو ايٽمي ڌماڪا هو يا وو موٽر ويز هون يا وو هزارا موٽر وي هو يا وو اسپتال هون اسڪولز هون يونيورسٽيز هون ايڪسپريس ويز هون بجلي ڪي ڪارخاني هون ميٽرو بس هو اورنج لائين هو سي پيڪ هو گوادر ڪي بندرگاهه هو هر صوبه هر منصوبه اٺا ڪي ديک لو اس پي نواز شريف ڪا نام لکا هي. نون ليگ جي سينيئر نائب صدر جو وڌيڪ چوڻ هو ته نواز شريف ۽ شهباز شريف جي ڪاپي ڪندي عمران خان هڪڙو منصوبو پشاور بي آر ٽي ٺاهيو پر ان ۾ چيو وڃي ٿو ته بي آر ٽي جون بسون هلنديون گهٽ ۽ سڙنديون وڌيڪ آهن. نون ليگ جي چيف آرگنائيزر چيو ته شاهه محمود قريشي ٽي وي تي فرمائي رهيو هو ته نواز شريف سان زيادتي ٿي. شاهه محمود قريشي صاحب اعتراف ڪرڻ جي مهرباني پر شاهه محمود قريشي اهو به ٻڌائي ته کين اقتدار مان ڪنهن ڪڍيو. جس ني 4 سال اس طرح گذاري جس ڪو عوام ڪي آج اس ڪو مهنگائي ياد آ گئي هي تو ڀائي مهنگائي تمهاري اپني the هوئي هي يه I M F ڪا معاهده جس ڪو آج قوم ڀگت رهي هي يه والي حڪومت ڀگت رهي هي شهباز شريف ڀگت رها هي وو تمهارا اپنا ڪيا هوا هي آج تم ڪس مهنگائي ڪا رونا رو رهي هو يه تمهاري دين هي نواز شريف ڪي 4 سال مين پاڪستان يون جا رها ٿا عمران خان ڪي 4 سال مين پاڪستان يون جا رها.